دیاں محبتاں سئیں۔ ذرا نوازی۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ چلو جی، میں ہک ایویں ٻیا سرائیکی فوک، تساں جیڑھے سݨدے ٻیٹھے ہو، انہاں دے کجھ شاعراں دا اور موسیقاراں دا پتہ نہیں ہوندا کہ کون ہوندے۔ اے صدیاں توں آندے پن، سینہ بہ سینہ منتقل تھیندے آندے۔ واہ واہ۔ اللہ ڄاݨے اے میوزیکل کمپوزیشن کئیں بݨائی ہوسی۔ کیا بات۔ پر مشہور جنہاں گلوکاراں کیتے، تہاکوں پتہ ہے کہ حسینہ ممتاز کیتے، نصیر مستانہ، جمیل روحانہ کیتے۔ بالکل۔ تے ہݨ جدید دور ہے، میں جیڑھے لندن تک اے سرائیکی گیت جیڑھے ڳا کے آیا ٻیٹھاں کہ جرمنی، کیا بات ہے، انگلینڈ دے لوکاں لائیو سݨیا اتھاں ٹی وی چینلز تے۔ ول جیڑھا ہے اساں یوٹیوب چینل دے ذریعے سارے سرائیکی گیت ہر جا پڄیندے ٻیٹھے ہیں، ماں ٻولی دی خدمت کریندے ٻیٹھے ہیں یا موسیقی سرائیکی دی۔ کیونکہ جیڑھا گلوکار جب تک سرائیکی ڳاوݨ نہ ڳاوے، او ہٹ تھی نہیں سڳدا۔ تھی نہیں سڳدا۔ سرائیکی زبان دی کجھ ہو، میں ناں نہیں گھندا۔ ہر کہیں دی مجبوری ہے سرائیکی ڳاوݨ دا۔ تاں ہک میں سعید احمد سڈل صاحب کوں ڈیڈیکیٹ کریندا پیاں۔ جی ہو سر، جی ہو، بہت مہربانی۔ بڑی مہربانی سر، شکریہ۔ فکرے اندیشے بھلا بے ماس کھاندے۔ واہ واہ۔ رل وسدیاں سڄݨاں دن یاد آندے۔ کیا بات ہے۔ واہ واہ۔ فکرے اندیشے بھلا بے ماس کھاندے، رل وسدیاں سڄݨاں دن یاد آندے۔ کیا بات ہے گیلانی صاحب۔ اݙیاں نی کونجاں وچ ساوی کونجے۔ واہ۔ اݙیاں نی کونجاں وچ ساوی کونجے۔ ساݙا رب گواہ ہے یار، بھلا تساں سڄݨاں دی مونجھ۔ فکرے اندیشے بھلا بے ماس کھاندے، رل وسدیاں سڄݨاں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اݙیاں نی کونجاں بݨ ٹولے ٹولے۔ اݙیاں نی کونجاں بݨ ٹولے ٹولے۔ ہک وار تاں لنگھ آ یار، کراں جند اولے اولے۔ فکرے اندیشے بھلا بے ماس کھاندے، رل وسدیاں سڄݨاں دن یاد آندے۔ واہ ڈاکٹر صاحب، واہ۔ اݙیاں نی کونجاں ڳل کچ دے گھانگے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ کونجاں ڳل کچ دے گھانگے۔ اساں ماں پیو چھݙیا یار۔ جی گیلانی صاحب۔ تساں سڄݨاں دے سانگے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اندیشے بھلا بے ماس کھاندے، رل وسدیاں سڄݨاں دن یاد آندے۔ اݙیاں نی کونجاں وچ ساوی کونجے۔ اݙیاں نی کونجاں وچ ساوی کونجے۔ ساݙا رب گواہ ہے یار، بھلا تساں سڄݨاں دے مونجھے۔ فکرے اندیشے بھلا بے ماس کھاندے، رل وسدیاں سڄݨاں دن یاد آندے۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ میں دھریجہ صاحب، کیونکہ